سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق Muhammad Siddique Memon chairman town committee Bhan Saeedabad سان هيومن رائيٽس پروٽيڪشن جي مرڪزي وائيس چيئرمين محترم عبدالخالق ميمڻ، حاجي محمد جمالي مرڪزي نائب صدر محترم شوڪت علي مغل، نائب صدر سنڌ مشتاق علي روڊناڻي، ميڊيا ڪوآرڊينيٽر ضلع Jamshoro ۽ Ali Muhammad Brahmani deputy general secretary تعلقه سيوهڻ شريف سان تفصيلي ملاقات عبدالخالق ميمڻ مرڪزي vice chairman human rights protection of Pakistan Bhan Saeedabad شهر جا چند ضروري مسئلا پيش ڪيا. محترم Muhammad Siddique Memon chairman town committee Bhan Saeedabad جن مسئلن جي حل ڪرڻ جي خاطري ڪرائي آخر ۾ محترم عبدالخالق ميمڻ مرڪزي vice chairman human rights protection of Pakistan جن مانواري محترم Muhammad Siddique Memon chairman town committee Bhan Saeedabad جن کي هيومن رائيٽس جي پروٽيڪشن فورم آف پاڪستان ڀان سعيد آباد جي آفيس جي پڻ دعوت ڏني. جيڪا محترم Muhammad Siddique Memon chairman town committee Bhan Saeedabad جن قبول ڪري يقين ڏياريو ته اوهان جي تنظيم جا مسئلا ترجيحي بنيادن تي حل ڪيا ويندا آخر ۾ عبدالخالق ميمڻ مرڪزي وائيس چيئرمين محترم Muhammad Siddique Memon chairman town committee Bhan Saeedabad جو شڪريو ادا ڪري سندس جا ٿورا مڃيا. الرحمٰن الرحيم مان هيومن رائيٽس جي مرڪزي مرڪزي عهديدار سائين جناب عبدالخالق صاحب، حاجي محمد جمالي، سائين شوڪت مغل صاحب ۽ ٻيا ويٺل دوست انهن جو نهايت شڪر گذار آهيان جن هيومن رائيٽس جي حوالي سان مون سان شيئر ڪيو انشاء الله تعالي مان سندن سان پورو پورو بانس پورو پورو تعاون ڪندس ۽ جتي به منهنجي ضرورت پئي يا ڪنهن ٻئي ڪنهن دوست جي ضرورت پئي مان انهن سان گڏجي سندن همت افزائي ڪندس مهرباني.